به سلام دوستای خوب و نازنین، انشالله که جور صحتمند باشین، ده هر گوشه دنیا که هستین اوقاتای شم خوش باشه، جان شم جور باشه دیگه. گفتش که نان شم تر باشه، آو شم یخ باشه، هم خوش خوشحال زندگی خور تیر کنین دو روز دنیای دیگه. خب دوستا، بازم خوش آمدین ده چینل زکی و کریمه. امروز که استه کریمه تانا ده تنهایی خو ده خدمت شما حاضر شده بازم. خب آدم که جفت استه، برنامه خیلی خوب پیش موره، خیلی دلچسب و جذاب پیش موره. امروز دیگه ما بازم تانا بودم دیگه ده خانه، خواستم که یک ویدیوی ریزه برای شم جور کنم. امید نم که از ویدیوی تنهایی از ما خسته نشنین. البته چون هدایت امروز خانه نیه دیگه دوستا، رفته بیرون، کم کار داشته، گفته که ما کار دارم، باز زود میم. پس ما گفتم که تا که او مایه ما یک ریزه ویدیو تیار کنم برای شما دوستا. ما امروز گفتم شکایت هم منم نه، ما بعضی از گپا استه که می‌خوایم قد شما بگیم، شکایت هم منم. گفتش که دیقم شدم، کلو دیق شدم دیگه. امروز که استه ما خواستم که همی ویدیو را برای خسر مادر خو، برای نانه، برای خسر مادر خو جور کنم دیگه. دوستا، بعضی از شکایت ها هسته که خسر مادر بیری دره مابین خو نه. خب هر بیری از خسر مادر چیز شکایت دره و یک خسر مادر از بیری چیز شکایت دره نه. مثلا امروز ما شکایت درم دیگه از تو ننه، اگه برنامه مر سیل منی، ما مقصد زیاد شکایت درم از تو. شکایت های از ما ای استه که مثلا ما کلو بلده دیق شدم، ها، اولنه شکایت مه، ما بلده تو کلو دیق شدم دیگه که استه، اردوی مو قد هدایت دیق شده. بس شما که هستین بخیر مسافرت رفتین دیگه، بخیر واین انشالله. چون که استه ما وقتی که خسر مادریم اینجی بودک، بس کلو خوب بودک نه. امروز از نانه کم شکایت کنم چون که استه خب بیری خو تانا ایشته رفته ننه اونجی. یعنی خب انشالله که سفرای شم خوش بگذره، انجوای کنین. تا که اینجی بودک دوستا خیلی خوب بودک دیگه. روزانه او تایم خو وضعیت از ما نورمال بود، خوب بودم. فکر موکد، همیشه مر موگفت که گرانکاری نکو، ای چیز را بال نکو، او چیز را بال نکو. ده خانه مهمان مهمان موشد، همیشه دیگه اردویش قد دادای کلان تمام کار را موکد، هیچ مار هیچ چیز نمیشت که بال کنم. بس خود شی ده یادم میه که باید اینجی مو بودک. یعنی البته مایه دیگه، دمی روزا مایه دیگه انشالله. پیش از که بایه شکایت های از مر باید گوش کنه. موگفت که اینی چیز بخر، ای چیز نخر. مثلا زیاد پیش دکتر که ما رفتیم زیاد دوا موگفت، دکتر موگفت دوایی زیاد نده که بلده نونو ضرر موشه نه، بلده بیبی ضرر موشه. بس دکتر موگفت ما فقط دوایی های تقویت میدیم نه که مثلا مادرش طاقت بگیره، بیبی تر سیف باشه دیگه. بس موگفت سه اونایشی. بس ده خانه میمادیم، باز میوه زیاد ترجیح می‌داد که میوه زیاد بخر، شیر زیاد بخر. روغن مکن میوردک بیچاره، آو موکدک، اور تیار میشتک، گفت ازی بخر. بس تازه شم ده خانه که مو ترش مونین دوستا که بعض وقتا ده سر هدایت مشکره می‌زدینه. خودون مو خو نمی‌تنی، ما خود از او علاج هم رسیج ندارم. البته که مشک بیزنم، بس او تایم خو مار نمیشتم، گفت او گیرنگ استه، تو نمی‌تنی دیگه. از بابا یاد بگیر دیگه. کم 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 شه، کم کم دو اینی می‌اندازه، خب؟ این خوب شمه که شکلی تر میشه، نه؟ از زیر شم تر میشه، بال شم تر میشه، از او خاطر. اینا کم میشه، خب؟ این کم کم شیمه اشته بوم نه دیگه. هم که غول‌پس جور نه، غول‌پس. اوی مام نان شم خورم. اصلا خیلی مزه. تو غول خوب جور نه بی. سه. کرمه، اوقات ازی چره تلخ شده؟ دوستا، توخ کدین ویدیوی مره. همیشه امیتر یک چیز را که ما یاد نداشتم یا مثلا نمیتنستم، خو مادرا که استه در کل، خصوصا مادرا در کل که استه خیلی تجربه کار استن، خیلی تجربه دارن از تمام چیز، از هر کار که بگی مثلا. چون اونا عمر خو تیر کدن دیگه، د سر خو تیر کدن که چه رقم کارا بوده د سر شی، چه رقم دیگ پایه بوده د سر شی، اونا رو تمام د سر خو تیر کدن دیگه. آدم باید گپ از اونا رو باید گوش کنه د زمینه ایله. اینجا که ما نشان داد، البته نشان داده که اینی تر پخته کو، اونو تر پخته کو. ما یادم گرفتم امو شو، اینال کم کم از یاد می‌رفته. اینال کم کم از یاد رفته چون پخته نکدم نه. وقتی که دل مو خواسته بس رفته د خانه داده کټه، اونجا رفته اونا نان بټه پخته کده، بس ما خوردم دیگه. که آدم دزی وضعیت استه، خود آدم که یک چیز را پخته مونه او خاص مزه نداره د نظر از من. البته دیگه کس که پخته نه، بس آدم که مخوره کلو خو مزه میده دیگه، د جان آدم میشه. البته دزی وضعیت از من. شکایتای از مه، ازو شکایتای خطرناک خطرناک نبوده دوستا. مطلب مر غلط نگرین، مثلا که اگر ما گفته شم ما شکایت درم از خسر مادر خو، یعنی که شکایت ازی درم که مو دیق شده بلده شی، دیق شده دیگه، انتر احساس نه که باید یالی باشه دیگه، پالوی از مو هدایت باشه دیگه. انشاءالله که سفر خوب و خوش را داشته باشه پیش روی شی دیگه. و دوستا، شاید ای برنامه از مره نانه‌یم توخ کنه، نانه قار تو نیه، خو قار تو نیه که مثلا ما دوباره از تو شکایتای منفی داشته باشم یا دروم، ایتر نه، خدا نکنه. همیشه مثل یک مادر وری رفتار کده همراه از ما، مثل یک مادر خوب. البته خیلی خوب هستن، خیلی خوب دل شی صاف استه. در بعض وقتا در ویدیوی اولا که ما عروسی مه شده ده، بعض وقتا خانجگی ما که گپ می‌زد، ما هم گفتم هی چقس بدقاره، انتر دیگر رنگ معلوم شد در نظریم. آواز شی بلنده، گفته خودان چی دیگه، بس آواز از ما کلو تایه. ما که گپ موگیم باید دو دفعه گپ بگیم بلده خسر خو، البته بلده دیگه‌اش نه، باید دو دفعه گپ بگیم، چون مگه آواز از تو تایه بچیم، تو چه رقم آواز تو تایه، طوریت فهمده نمیشه. نمی‌فهم دیگه آواز از ما چری تره. یک دفعه دختر خسر ما مگه ریزه شی، مگه بابی تو یک دفعه استا جیغ بزن دبال ما، دبال ما تو استا جیغ بزن که تو چه رقم جیغ می‌زنی. از بعد ما جیغ زدم، نامش کویتم که بیا دتا. از او بعد مگه نه نه نه، دیگه جیغ نزن، مگه دیگه جیغ نزن. هم چرا؟ مگه بیخی آواز از تو تا یک دفعه بلند میشه، بیخی دیگه رقم معلوم میده. هم خو صحیح، دیگه جیغ نمی‌زنم. خب دوستا، دیگه یه هم بود گفته های از ما، شکایت های از ما و همچنان همراه شما قصه های از ما. دیگه اینمی قس بود دیگه دوستا. دیگه زیاد شکایت های بی جای ما نداشتم که شما دعا کنین دوستا دیگه که مو همیشه خوش باشی، امیتر یک جای باشیم، هر کس همراه فامیل خو یک جای باشه، خوش باشن. و همچنان شما دوستا دیدین دیگه، رفتارای خسر مادر مره دیدین، رفتارای خسر مره دیدین همراه از ما دیگه. البته د ویدیوها شاید دیده باشین، اونا قد از ما چی رقم رفتار دارن، چی رقم گپ مگن. خب، اینمی قسم استی، با هم خوش هستیم. همیشه مر تشویق منن، همیشه مر حمایت منن، همیشه مره دلاسایی میده، همیشه در خوبی منن قد ما، خیال مر می‌گیرن. امی قس که آدم را خسر آدم یا خسر مادر آدم خیال آدم را بیگره، دیگه آدم هیچ چیز نمی‌خوایه، هیچ چیز. شوی آدم همچنان امیتر. دیگه د خانه آدم هیچ چیز د کار نداره، نه گفتش که نه او خوردنی د کار داره زیاد، نه او پوشیدنی زیاد د کار داره، هیچ چیز د کار نداره. همی که دل آدم جمع باشه، خوش باشه آدم، دیگه تمام چیز است، تمام چیز. خو آدم کوشش منه که با ریزه ریزه کارای خو دل یک آدم را خوش کنه، تا که اونا موگه دل یک آدم را که خوش که خدا از تو خوشه، نه؟ خو همچنان امیتر دیگه از مو کوشش منی که یک ریزه ریزه کارا ر کنی که یک دیگه مو خوش شنی. ایم بود گفتارای از ما، قصه های از ما و همچنان از نانه شکایت های از ما که انشالله بخیر بایه، زودتر بایه دیگه. ما زیاد منتظر از اونا هستم دیگه. دوستا، شما هم دعا کنین برای از ما و همچنان برای مسافرایی که شما دارین. از شما رم خداوند نگاوان شی باشه، از ما رم خدا نگاوان شی باشه دیگه. خب، جور باشین، خوش باشین دوستا. دیگه مزاحم وقت شما نمشم. انشالله که قصه های از ما البته بلده شیم خسته کن تمام نشده باشه. و همچنان دوستا دیگه چینل زکی و کریمه را هر کس که نو استه مابین شی سبسکرایب از یاد شما نره. و همچنان هر کس که مثل از ما وری خسر مادر داره، باید د کامنت بگه که خسر مادر از ما هم است، خسر مادر از تو وریه. بس، خب دوستا، امی دیگه، امی قس گپ از ما امی قس بود دیگه. انشالله که جور صحتمند باشین، خوش باشین، آباد باشین، همیشه لبخند به لبای شیم باشه. خیال خو بیلین دیگه دوستا، د هر گوشه دنیا که هستین. وقت تمام شم بخیر دیگه. خداحافظ.